من علاوه بر ترانه‌های بسیاری که تا الان از موسیقی فولکلور گیلان خواندم، دوستان سکوت بکنید که صدا همه کسی برسه. علاوه بر ترانه‌های بسیاری که از موسیقی فولکلور گیلان تا الان بخواندم و دارم هم بخوانم، بر اساس شعر چند تا از شعرای گیلک‌سرای گیلان، به ویژه محمد امینی میبراما، من تصنیف بساختم و بعداً خواهم خواندم. محمد امینی این شعر در سال 48، یعنی یک سال قبل از دستگیریش در سال 49 و محکوم شده به 10 سال زندان، بسروده بود. من روش آهنگ برم، براتون خوانم. شو، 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 شو استبداد آخر گذرنه. خو، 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 خو بیچاران یک روزی پرنه. یه شو بوشوم روخانه، یه شو بوشوم روخانه، ستاره مه دوخانه، با ته هیتا نمانه. جان، جان، جان آرزو کونه، ده شو نیینه. دیل، دیل، دیل آرزو کونه، افتاب وینه. ای صبح بزن جوانه، ای صبح بزن جوانه، هزاران ملت خون تیری شجیروانه، تیری شجیروانه. شو، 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 شو استبداد آخر گذرنه. خو، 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 خو بیچاران یک روزی پرنه. زنده باد.